الحمد لله وكفى والصلاة والسلام على والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وعلى آله وأصحابه الأولياء. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ولا نذير له ولا أمير له ولا رفيق له ولا مشير له ولا مثل له ولا مثال له. ونشهد أن سيدنا وسندنا وحبيبنا وطبيبنا وأديبنا وخطيبنا ونبينا وحضورنا ومعصومنا ومحبوبنا محمدا. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولو أن قرآنا سيرت به الجبال أو قطعت به الأرض أو كلم به الموتى، بل لله الأمر جميعا. أفلم ييأس الذين آمنوا أن لو يشاء الله لهدى الناس جميعا. ولا يزال الذين كفروا تصيبهم بما صنعوا قارعة أو تحل قريبا من دارهم حتى يأتي وعد الله. إن الله لا يخلف الميعاد. صدق الله مولانا العظيم وبلغ رسوله النبي الكريم، ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. إن الله وملائكته يصلون على النبي. يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد النبي الأمي وآله وبارك وسلم عدد كل معلوم لك دائما أبدا أبدا. الله مٺا، تنهنجي قدرت جا عجب عجيب نظارا. الله مٺا، تنهنجي قدرت جا عجب عجيب نظارا. ڪٿي وڻ وڻڪار جا، ڪٿي وڻ وڻڪار جا، ڪٿي برپٽ بر ڪک ڏٺا ڪارا. ڪٿي نفرت جا نقصان ڏٺم، ڪي محبت جا مارا.. ڪٿي نفرت جا نقصان ڏٺم الا ڪٿي محبت جا مارا رب مڙني کي تنهنجا سهارا تون قادر ڪل ڪائنات جو. بلند آواز سان. محمد جي غلاميء ۾، محمد جي غلاميء ۾ عمر گذري ته ٻيو ڇا گهرجي؟ ڀلا پو ڀاڳ مان ڀانيان پوي کير ۾ مصري ته ٻيو ڇا گهرجي؟ سراج جي محمد جي محبت جو پوي سج اڀري ته ٻيو ڇا گهرجي؟ ڪاف ڪتاب نه کوليندو، ڪاف ڪتاب نه کوليندو، قيامت ڏينهن ڪريم، ٻيا سڀ ماڻهو سٺا، مون ۾ هر هڪ عيب عظيم، آدم نوح نه ڪم ايندو جتي حضرت ابراهيم، سڀني ڏنو اتي ڇڏي پوء ڪير ڪندو تسليم. ادا جنهن جي منڍ ۾ اول ميم سو محمد اتي ماڙ ڪندو. بلند آواز سان. مدني مغل آمنه دا چل مدني مغل آمنه دا چل خوشبو بدن شاهه زمن ات ڀي وطن ات ڀي وطن صلي علا صلي علا رحمت ولا عربي عيان ايجها مٺا ڪنهن نا ڏٺا صلوات خود پڙهدا خدا صلي علا صلي علا صلي علا. هن ڀلاري جوء مان، هن ڀلاري جوء مان ويا ڪيئي لال لڏي، نه پوڙهه پتي نه جانيء تي، نه سڄي نه جڏي، سراج موت پيو سڏي، آخر راهي راهه جا. کير خالص نه ملي ته کير جو فائدو ڪهڙو؟ چڱو هجي ته چڱائي نه ڪري ان مير جو فائدو ڪهڙو؟ علم هجي عمل نه هجي ان پير جو فائدو ڪهڙو؟ مجازي محبت ۾ پاڻ چيرجي ان چير جو فائدو ڪهڙو؟ بغير تڪبير جي سير ڏجي ان سير جو فائدو ڪهڙو؟ سراج مڙس هجي ته مٿير هجي نه ته بي ضمير جو فائدو ڪهڙو. وڏيرو سڏائڻ سولو آهي، وڏيرو، وڏيرو سڏائڻ سولو آهي، محل ماڙيون اڏائڻ سولو آهي. بخاري ڪري سگهي ٿو ته محبت تقسيم ڪر نه ته وڏيرو سڏائڻ سولو آهي. قابل صد احترام واجب الاحترام منهنجا انتهائي محترم مڪرم عزيز دوستو ڀائرو ۽ بزرگو مان الله تبارڪ و تعالي جي قرآن عظيم منجهان تيرهون سيپارو سورة رعد آ هڪڙي آيت سڳوري اوهان دوستن جي خدمت عاليه جي اندر تلاوت ڪئي آ. دعا آهي ته الله تبارڪ و تعالي ٻڌڻ ٻڌائڻ سمجهڻ ۽ سمجهائڻ کان بعد رب سائين اوهان ۽ اسان سمورن کي قرآن عظيم جي مٿان الله تبارڪ و تعالي عمل جي توفيق عطا فرمائي. علماء جي حاضري اوهان دوستن جي تشريف آوري دوستن جو جاني مالي تعاون رب سائين پنهنجي بارگاھ الهي جي اندر منظور ۽ مقبول فرمائي. قمبر جي نزديڪ ميتلا ڳوٺ جي اندر مدرسه فيض القرآن ۾ مجتهد عالم دين حضرت مولانا سيد عبدالحڪيم عباسي صاحب جي اصرار ۽ سڪ ڀري سڏ تي قرآن جي ڪچهري ۾ الله تبارڪ و تعالي اچڻ جو موقعو ۽ شرف نصيب فرمايو آهي. تا دير جيڪا گهڙي هن قرآن واري ڪچهري، قرآن واري محفل ۾ ويهون. مين مقصد ادا عمل آ. هڪڙي مڪي آيت اوهان جي آڏو تلاوت ڪئي آ. چند ڳالهيون ان آيت جي مطابق اوهان دوستن جي خدمت عاليه جي اندر رکبيون. الله تبارڪ و تعالي اسان سمورن کي عمل وارو بنائي. وقت کي بچائيندي بغير ڪنهن ڊيگهي تمهيد جي عرض رکان. الله جي قرآن جو آواز آهي. هي مسجديون، هي مدرسا، مدرسن ۽ مسجدن کي آباد ڪرڻ وارا آهن ته الله جو قرآن به آهي. هي علماء جماع جا دوست محنت ڪري، ڪوشش ڪري، ٽڪو ٽڪو ميڙي هي قرآن جون ڪچهريون پيا سجائن. هن پروگرامن جي اندر قرآن جو آواز، قرآن جي تلاوت، مسجد جي اندر نماز جي صورت ۾ قرآن جي تلاوت، گهرن جي اندر قرآن جي تلاوت، سهارو اهو هڪڙو ئي بچو آ جو اوهان ۽ اسان بچا پيا آهيون، نه ته حقيقت کي ڏٺو وڃي ته اوهان اسان هر ليڪو لتاڙي چڪا آهيون. اوهان ڏٺو آمريڪا جي اندر اهو باهه وارو واقعو پيش آيو. دنيا پئي چوي ته بابا سپر طاقت آمريڪا آهي پر رب دنيا کي ٻڌايو ته سپر طاقت مان الله جي آ، اڄ به مان رب ساڳو آ. هڪڙو منهنجي آڏو موبائل تي ويڊيو گذريو ته جنهن جڳهه تي باهه لڳي، عروج هجي باهه جو، اتي هڪڙو گهر هو جيڪو مسلمان جو گهر هو، گهر به محفوظ رهيو، گهر ۾ قرآن به محفوظ رهيو. رب دنيا کي ميسيج ڏنو جيڪو هن منهنجي قرآن جي ڪڍ لڳندو سو ئي بچندو، سو ئي بچندو. جيڪي چون ٿا ته مسجدون مدرسا ختم ٿيندا، اها اڄ جي ڪوشش ناهي. اهي ڪوڪا ڪري رڙيون ڪري مري آ، انجن جا هڏا به ڳري آ، پر اڄ به محمد جو قرآن پيو چمڪي بلند آواز سان. جيڪا مان آيت اوهان جي آڏو تلاوت ڪئي آ، ان جو شان نزول هي آ، جڏهن امام الانبياء محمد مصطفيٰ سرزمين مڪه تي تبليغ عام فرمائي، قرآن جي سچائي بيان ڪئي ته ابو جهل وارا، اميه وارا وڏو جٿو ڪري منهنجي سائينء ڏي آيا. محمد جيڪڏهن تون سچو نبي آن تو محمد جو قرآن به سچو آ، هڪڙو ڪم ڪري ڏيکار اسان مڃينداسين تون محمد به سچو، تنهنجي نبوت به سچي ته تنهنجو قرآن به. علماء ديوبند جو عقيدو آ. واه مولانا دينپوري الله تنهنجي قبر کي منور فرمائي. دينپوري رحمة الله عليه فرمائيندا ها ديوبندن جي عالمن جو عقيدو آ ايترو الله جو ڪعبو بتن کان پاڪ ناهي جيترو محمد نبوت ۾ پاڪ آ. بلند آواز سان اڃا اڃا. ايترو ڪعبة الله بتن کان پاڪ ناهي جيتري منهنجي سائين جي نبوت پاڪ آ. ايترو جبريل ملڪن ۾ پاڪ ناهي جيترو منهنجو محبوب محمد نبوت ۾ پاڪ آ. بلند آواز سان ته چوڻ لڳا محمد جيڪڏهن تون سچو نبي آن تو محمد جو قرآن به سچو آ، هيئن ڪر هن مڪي جي پهاڙن تي قرآن جي تلاوت ڪر ڏسون ته تنهنجي قرآن ۾ ڪيترو اثر آ. هي مڪي جا پهاڙ پٽجي وڃن، زمين سڌي ٿي پوي، اسان گل گلزاري ڪيون، زمين آباد ڪيون. جيڏي تون دعويٰ ڪئي آ ته تون سليمان نبي کان مٿي آن، هوا اسان جي تابع ڪر، ڪنٽرول ۾ ڪر، جتي وڻي اسان وڃون سير سفر ڪيون، مڃينداسين ته تون سچو نبي آن. منهنجو مصطفيٰ غمگين ٿيو، مان شوق ۽ ذوق ۾ جملا چوندو آن، رب ڄڻ ائين فرمايو، جبريل وارو ڪر منهنجي محمد ڏي قرآن پهچاء. بلند آواز. هي اصلي ۽ نسلي عاشقان رسول جو جلسو آ. بلند آواز سان. امام الانبياء محمد مصطفيٰ آمد مصطفيٰ صلي الله عليه وسلم ڏي جناب جبريل پهتو آ. بلند آواز سان الله اڪبر ڪبيرا قرآن کڻي ڪري پهتو آ. امام الانبياء محمد مصطفيٰ غمگين ٿي پيا. الله پاڪ فرمايو منهنجا حبيب جي منهنجا الله غمگين نه ٿجانء، مايوس نه ٿجانء. الله عجيب قسم جا سوال ڪندا پيا آهن. الله پاڪ قرآن موڪليو آ، بول رب جو قرآن. فرمايو بسم الله الرحمٰن الرحيم. ولو ان قرآنا ولو ان قرآنا سيرت به الجبال. بلند آواز سان الله پاڪ فرمائي منهنجا حبيب هي منهنجا الله ولو ان قرآن جيڪڏهن بيشڪ مان الله هن قرآن جي طاقت جي ذريعي هي مڪي جا پهاڙ هيڏي هوڏي هلايان هن قرآن جي طاقت جي ذريعي مڪي جا پهاڙ هيڏي هوڏي هلايان او قطعت به الارض يا هن قرآن جي طاقت جي ذريعي مان الله زمين جا ٽڪرا ٽڪرا ڪري ڇڏيان او ڪلم به الموتيٰ يا قرآن جي ذريعي مئل زنده ڪري ڇڏيان تڏهن به اهي ايمان ايمان ڪو نه آڻيندا ڇا جي ڪري او منهنجا حبيب جي منهنجا الله جيڪي سڌو رستو وٺايان مان رب جي مرضي آ جيڪي گمراهه ڪيان مان رب جي مرضي آ هن بل لله الامر جميعا. ڏاڍيان، الله پاڪ فرمايو منهنجا سهڻا، جي منهنجا الله، اهو سمورو ڪنٽرول رموٽ مان الله جي حوالي آ، حبيب، جي منهنجا ڪريم الله، مان طاقت وارو ته الله ايڏو هان، مان الله طاقت وارو ايڏو هان، جيڪڏهن مان رب چاهيان انهن جو دنيا تان نقشو مٽائي ڇڏيان، مان ايڏو طاقت وارو رب هان، کول رب جو قرآن، فرمايو افلم ييئس الذين آمنوا. افلم ييئس الذين آمنوا ان لو يشاء الله ان لو يشاء الله لهدى الناس جميعا. ڏاڍيان، الله پاڪ فرمايو منهنجا سهڻا، جي منهنجا الله، ڇا ايمان وارن کي ان ڳالهه تي پڪ ناهي جيڪڏهن مان الله چاهيان هرني کي ڪلمي وارو بنايان، هرني کي ايمان وارو بنايان، حبيب جي منهنجا الله، مان رب وعدو پيو ڪيانء، وچن پيو ڪيانء، اهي ڪاڏي ويندا؟ مان رب جي نافرماني ڪندا پيا آهن، هڪ ڏينهن مان رب ڪريم جي گهيري ۾ ايندا، مان الله جي ڏمر ۾ ايندا، مان رب جي پڪڙ ۾ ايندا. نظر ته ڪجا، امام الانبياء محمد مصطفيٰ صلّي الله عليه وسلّم ڪعبة الله جا ٽيڪ ڏئي ويٺا آهن، منهنجي حبيب جا صحابه، ڏٻرا صحابه، ڏکن جا ستايل صحابه، مسڪين صحابه، غريب صحابه، يار صحابه، ڪنڌار صحابه، وفادار صحابه، سچار صحابه، دلدار صحابه، بلند آواز سان ڏاڍيان. ڏاڍيان ٿو سبحان الله معلم مصطفيٰ مدني پڙهڻ وارا صحابه ورهائي ورهائي فيض پيو آقا وٺڻ وارا صحابه. بلند آواز سان امام الانبياء محمد مصطفيٰ ڪعبة الله جي ديوار سان ٽيڪ ڏنيون ويٺا آهن. حبيب جا صحابه منهنجي آقا ڏي آيا، آقا مڪي وارن جا ظلم وڌي ويا، ستم وڌي ويا، چپي چپي تي تڪليف آ، آقا دعا فرمايو الله آساني جو معاملو فرمائي. امام الانبياء ڪاوڙ ۾ آيا، جذبات ۾ آيا، جلال ۾ آيا، منهنجي سائين جو فرمان، حضور فرمايو گهٻرايو نه، الله تبارڪ و تعالي مؤمنن کي آزمائيندو آ، تڪڙ نه ڪيو، زمانو ايندو دنيا جي ڪنڊ ڪڙڇ ۾ محمد جي دين جا چرچا هوندا. ڏاڍيان نظر ته ڳريا، رڙيون ڪرڻ وارا ڪاڏي آ، ابو جهل وارن جا هڏا به ڳري آ، چپي چپي تي نظر ته ڳريا، حضور جي قرآن جي جهونگار آ، مان بعضن ۾ چوندو آ، عزت قرآن ۾ آ، عظمت قرآن ۾ آ، برڪت قرآن ۾ آ، رحمت قرآن ۾ آ، وحدت قرآن ۾ آ، شفاعت قرآن ۾ آ، شريعت قرآن ۾ آ، صداقت قرآن ۾ آ، عدالت قرآن ۾ آ، سخاوت قرآن ۾ آ، شجاعت قرآن ۾ آ، جنت به قرآن ۾ آ. بلند آواز سان ڏاڍيان چئو سبحان الله اسان جو ايمان اسان اسان جو ايمان الله جو قرآن سچو آ اسان جو ايمان آ جيڪو مڃي پڪو مسلمان آ انڪاري بيمان آ. ڏاڍيان چئو سبحان الله عزت به قرآن ۾ آ عزت به قرآن ۾ آ. امام الانبياء منهنجي حبيب جا جملا حضور فرمايو جن پنهنجا ٻچا قرآن جا عالم ۽ حافظ بنايا پاڪ نبي منهنجو محمد ٿو فرمائي سرور نبي انور نبي اجمل نبي اڪمل نبي طيب نبي طه نبي مٺو محمد عربي مدني. چون سبحان الله. بلند آواز سان نظر ته ڪجان. حضور فرمايو، جڏهن قيامت جو ڏهاڙو ٿيندو، حافظن جي ابي اما جي مٿن تي الله سونيون پڳا رکرائيندو، سونا تاج رکرائيندو. ٻانها عرض ڪندا، الله! هي نبين جو ٽولو ته ناهي، رسولن جي جماعت ناهي. حضور فرمايو، ربي اعلان ٿيندو، هي رسولن جي جماعت ناهي، هي نبين جو ٽولو ناهي، هي مان رب ڪريم جا اهي ٻانها آهن، جن دنيا جي اندر پنهنجا ٻچا قرآن جا عالم ۽ حافظ بنايا ها. بلند آواز سان قرآن به رهندو ته قرآن وارا به قرآن وارا به رهندا. پاڻ به قرآن پڙهو، پنهنجي ٻچن کي قرآن جي تعليم ڏياريو، پنهنجا عقيدا بچايو. سائين وڏا ٻير وارا رحمت الله عليه فرمائيندا، ڀلي ڪعبي جون صفايون ڪري مري مشرڪ آ ته جنت ۾. جنت ۾ نه ويندو ۽ حالانڪه ڏٺو وڃي ته شرڪ جي بيماري اڃا به گهٽ. هاڻي بلوچستان جو هڪڙو دوست آ مان ڏي ڪي ويڊيو موڪليو مان وٽ موبائل ۾ پيو آ ڪي الله واري جي قبر آ. اسان جيڪڏهن به حق چوندو نه پوء ماڻهو چوندا ڏٺئي واهه به ٿي. ها وا حق ته چوڻو آ نه. اسان ڪنهن جي چوڻ تي تقرير ڪيون پوء مبلغي شاهه جي شاهه جو واعظ آ. حق کولي ٻڌائينداسين ڀلي ڪنهن کي ڪاوڙ لڳي ته لڳي. پوء جيڪڏهن حق چوندائون نه چي بابا هاڻي واهه به لين تو لٿو ٿو وڃي. هاڻي هيڏو ڪي الله هي منهنجا الله جي قرآن جي مٿو حق آهن. اسان الله جي پياري ٻانهن جا اولياء الله جا انڪاري ناهيون ولين جي ڪرامت برحق. هيڏو ڪي الله واري جي قبر آ، هيڏو مٽي جو دڙو آ، اهو پنج ڏهه نياڻيون اسان جون ڀينريون انبڙيون نوجوان ويٺيون آهن، هي ڪاٺين جا ٽڪڙا هٿن ۾ آهن، اهو کوٽن ٿيون پيون، اهو مٿون پڇي ٿو امان هي ڇا ٿا ڪيو؟ چي ابا اسان جا وڏا چوندا آهن هن مٽي جي دڙي ۾ وار آهن، جيڪي ملندا نه پوء مائي جيڪا منت مڃيندي اهو ڪم پورو ٿيندو. سچ ٻڌايو مهڪارو چئجي يا نه چئجي؟ جي چئون ٿا حق ته پوء ماڻهن کي ڪاوڙ ٿي لڳي. باس ڪنهن جي نالي جي باسبي آ؟ باس عبادت آ پر ڪنهن جي نالي جي؟ سائين سلطان احمد جتوئي رحمت الله عليه ٻڌو نه وڏن کان واقعا ٻڌندا هو. سائين سلطان احمد جتوئي رحمت الله عليه بنيادي مجيدي جا سادسه درجي تائين سائين جن بريلن عالمن وٽ پڙهيا، پوء موقوف ۽ دورو حديث سائين ڀانڊي قبي واري وٽ آيا، چي سائين حديث جو علم ديوبندن وٽ سٺو. پر هن کي پتو ئي نه هو ته هن جوان وٽ رنگ آ، ڇو ته ڀانڊي قبي وارو به وقت جو نواب عالم هو، ڪو معمولي ماڻهو ته نه هو، سائين حسين احمد مدني جو شاگرد هو. جڏهن اتي آيو، پوء سائين فرمائيندا، جڏهن مان ٽپڙ کڻي رتي دري لڏي آيس، پوء اسان جي، ڇو ته هر ڳوٺ ۾ پاڙي ۾ اهڙيون ڪراڙيون هونديون آهن، جيڪي گهڻو گهمڻ جي عادت هوندي آهي. سمجهو ٿا نه؟ سائين ٻڌائيندا، اسان جي پاڙي جي مسجد ۾ اتو موذن هوندو هو، قرآن پاڪ جو حافظ، پوء ان شادي ڪئي، ٻه ٽي سال گذريا، ان کي اولاد. اولاد، پوء سائين ٻڌائيندا ته اها ڪراڙي ان حافظ جي گهر وئي، هي مولوي صاحب پاڻ ڪانه هجي، ان جي مائيء کي چيائين، امان ڏي خبر ڪا ڌپ، ڪو آسرو، ڪو پيٽ يا اڃا اونئين ويٺي آهين؟ سمجهيو ابا؟ ته ان چيو، چي امان ٿيو ناهي، گهريو ٿمانس ڏيندو. ڏيڻ واري ذات ڪنهن جي آ ابا؟ ته پوء سائين ٻڌائيندا، حافظ ٻڌائيندو، گهر واري پئي ٻڌائي، پوء ڪراڙي ٿڌا ساهه ڀري چئي، ها مان وهابين ملڪ وڃايو آ، نه ته ڪڏهوڪ نه ڦر جهول ۾ هجئي ها. ها وا، چي اهو ڪيئن امان؟ چي نه امان نه اوليائن ڏي وڃو نه ڪنهن بزرگ جي پي درگاهه تي وڃو ته پوء ٻارو ڪڏهن ڄمندو؟ رند صاحب رحمة الله عليه فرمائيندا ڪتي ڪهڙي درگاهه تي وئي؟ ها وا، چريا نه ٿيو، حق حق کي سڃاڻو، الله جو قرآن توحيد سان ڀريو پيو آ. سائين ٻڌائيندا پوء هڪڙو پٽ گڏ هوندو هوس ان کي سڏيندي اڪن، مشهور واقعو آ بزرگن کان ٻڌو هوندؤ، پوء چوندا امان مان کي به اولاد نه پئي ٿئي، پوء ڀٽائي گهوٽ تي وئي مانء اوڏو به ڪم ڪونه ٿيو. چي پوء؟ چي وري سيوهاڻي سائينء تي وئي مانء، اوڏو به ڪم ڪونه ٿيو. پوء وئي مانء بلوچستان سک کڻي. ماشاء الله چي پوء؟ چي پوء اهو ويٺو ٿي اڪن. اڪن ويٺو ٿي. چي امان اڪن نالو ڇو رکي؟ چي اڪ ڪوڙو آ نه چندي کي نظر نه لڳندي. هي مان ته چوندو آهيان جي مايون سڌرن ته ملڪ سڌري. مولانا عبدالله عباسي صاحب ٻڌائي پيو خضدار وڃان پيو مان جلسي تي، ماکي به تڪڙ هجي منهنجي گاڏي به سو تي هجي. سمجهو ٿا ابا هڪڙي گاڏي ماکون جو ڪٽ هنيو گاڏي به ساڳي ڊرائيور کي چيم ڇورا ڏس ته سهي اسان به سو تي آهيون هن کي اڃا اسپيڊ آ. اڳيون ٽول هجي. سائين فرمائي ٻڌائين پيا ته اها به گاڏي بيٺي اسان به پويون وڃي پهتاسي هينئن جو نهاريان ته گاڏي هلائڻ واري نڀاڳي مائي آ. هن جي گاڏي 120 تي. سائين ٻڌايو، پويون جو شيشو کليل هجي، هينئن جو نهاريان ته همراهه ويٺو هجي، ڏسڻ جو به ڪونڌر پر نڀاڳي کي فيڊر هجي کير وارو. ٻارو ڪش ۾ معنيٰ ماين جي اسپيڊ ويتر ڳالهايو نٿا. جيڪڏهن عورت محنت ڪري ته ولياڻي ٿي سگهندي آ. ولياڻي. ولياڻي ٿي سگهندي آ. واقعو ته علماء کان ٻڌندا آهيو. الله اڪبر ڪبيرا وقت جو عالم آ بزرگ آ امام آ. مڪي مديني کون موٽيو آ. الله پاڪ سمورن کي مڪي مديني جو ديدار نصيب فرمائي آمين ته چئو. دل مدينو ئي مدينو ٿي صبح شام ڪري دل مدينو ئي مدينو ٿي صبح شام ڪري وڃي آقا جي اڱڻ مون وڃي آقا جي اڱڻ مون اچان سلام ڀري دل مدينو ئي مدينو ٿي صبح شام ڪري. بلند آواز سان وقت جو عالم آ، غربت جو زمانو آ، اڳي پنڌ به ويندا آ، عالم سڳورو آ، زيارتون ڪري ايندو پيو آ، رستي ۾ بيابان آ، غيرآباد ٻني آ، الله اڪبر ڪبيرا، نظر ته ڪجان، کٻڙ جا وڻ بيٺا آهن، وڏو جهرمٽ آ، هيئن جو نهاري، هڪڙو نوجوان ستو پيو آ، ٽڪڙي چادر مٿون پئي آ، عالم جو آيو، نظر ته ڪجان، سلام ڏيندو پيو آ، السلام عليڪم ورحمة الله، بزرگ چوندو پيو آ، سلام جي آواز تي جوان اٿي ويو، نظر ته ڪجان، اهو بزرگ بيان ڪندو پيو آ ته اٿڻ وارو مرد نه هو پر مائي آ. مرد. نه هو پر مائي آ. الله اڪبر ڪبيرا بزرگ سلام ڏنو آ مائي جواب ڏنو آ پر رب جي قرآن مان چوندي پئي آ سلام قولا من رب رحيم جواب ڪاٿان؟ جواب ڪاٿان؟ قرآن مان. بزرگ چوندو پيو آ، او منهنجي اما، تنهنجو نالو ڇا آهي؟ چوندي پئي آ، واذڪر في الڪتاب مريم. اشارو قرآن مان، اما، ڪاڏي ويندي پئي آهين؟ ڪاڏئون ايندي پئي آهين؟ جواب قرآن مان، چوندي پئي آ، سبحان الذي اسري بعبده ليلا من المسجد الحرام. چوندي پئي آ، بيت الله کان پئي اچان، فلسطين پئي وڃان. بلند آواز آ، اشارو ڪاٿئون ڏيندي پئي آ؟ قرآن مان. اما، هن بيابان ۾ ڪيئن آئي آن؟ بربن ۾ ڪيئن آئي آن؟ جواب قرآن مان. چوندي پئي آ، ومن يضلل الله فلا هادي له. چوندي پئي آ، رب اگر جنهن کي ڀلائي ته رستو ڪوئي نه ٿو ٻڌائي سگهي. جواب ڪاٿان؟ قرآن مان. اها به ته عورت هئي نه جو وقت جي امام سان مهاڏو پر علمي دنيا بلند آواز سان ها سائين محنت ڪري ته عورت به ولياڻي ٿي سگهندي آ. اڃا اوهان کي واقعو ٻڌايان حضرت رابعه بصري مسئلي ۾ منجهي پئي آ نظر ته گئي آ حضرت حسن بصري ڏي آئي پتو پيو آ حسن بصري گهر جي اندر نه آهي چي درياء جي ڪپ تي ويهي ڪري رب جي عبادت ڪندو پيو آ حضرت رابعه بصري آئي هيئن جو نهاري پاڻي تي مصلو پيو آ، پاڻي تي مصلو آ، پاڻي جي مٿو مصلو پيو آ، مصلي تي بيهي ڪري حسن بصري رب جي نماز پڙهندو پيو آ، رابعه بصري ڪاوڙ ۾ آئي، هي ڪهڙو بزرگ آ، ڪرامت ڏيکائي ماڻهو پيو خراب ڪري، رابعه بصري کي ڪاوڙ آئي، مصلو گهرائي هوا ۾ مصلي کي لم جو ڏنو آ، مصلو هوا تي وڃي بيهي رهيو، چڙهي ڪري ٻه رڪعتون نماز نفل پڙهي آئي، حضرت حسن بصري سمجهي ويو، آهي عورت پر امام کي پئي سمجهائي، حسن بصري سمجهي آ، هي نقطو ته مون ڏي آ، وراڻو مون ڏي آ، سبق مون کي ڏيندي پئي آ، رابعه بصري چوندي پئي آ، اي حسن بصري هي ڇا ڪندو پيو آهين، تون چوندو پيو آهين، مان پاڻي تي نماز پڙهي ڪري وڏو ڪمال ڪيو آ، چي پاڻي ۾ ته مڇي به ترندي آ، پاڻي ۾ ته گند به ترندو آ، ڪهڙو تنهنجو ڪمال، جيڪڏهن منهنجو ڪمال نه تنهنجو ڪمال آ، نه منهنجو ڪمال آ، ڪمال انهي جو آ، دل جاتي به هجي پر اٽڪل الله سان هجي. باس باسئون ته نالو ڪنهن جو؟ ڪنهن جو ابا؟ مان هڪڙو مثال ٻڌائيندو آهيان بار بار خيرپور ۾ واري ڳوٺ ۾ مان واعظ ڪيو هڪڙو دوست هجي پوء مان ڏي پرچي لکيائين چيس توهان ديوبندي چوندا آهو ته صحابه ۾ چوٿون نمبر حضرت علي جو آهي ڪائون ابا ڪائون چيس توهان چوٿون نمبر مرشد علي کي ڏئي توهان ته علي جي مقام کي گهٽايو ته مان چيو سادا تڪڙ نه ڪجانء. ڪيئن؟ مان اوهان کان پڇان ٿو، نبين ۾ آخري نمبر ڪنهن جو آ؟ اسان جو سائين، پر شان هڙني کان، شان هڙني کان. ابوبڪر جي منزل پنهنجي آ، عمر جي منزل پنهنجي آ، عثمان جي منزل پنهنجي آ، علي ته چئو علي آ. چئو نه سبحان الله، توکي ڪهڙي خبر علي جا ترانا ڪيئن ڳائبا آهن، توکي ڪهڙي خبر حسين سائين جو شان ڪيئن ٻڌائبو آ. حضرت گجا، اسان جي رڳ رڳ ۾ محبت علي آ. بلند آواز علي جو ڪهڙو مقابلو ڪندو؟ علي حيدر شير ببر فاتح خيبر محمد جو برادر. چئو نه سبحان الله. نظر ته ڪجان بدر جي لڙائي آ، شيبه نالي بهادر آ، حيدر قرار عربي ۾ شعر پڙهي ڪري تلوار هٿ ۾ کڻي ڪري ميدان عمل ۾ آيو. شيبه چوندو پيو آ، علي شاعري تي ڪم ڪونه هلندو، تلوار جي ضرورت آ. مرشد علي فرمايو، توکي پتو ناهي، خبر ناهي، ڄاڻ ناهي، هن علي جي هٿن مان ڪيتريون تلوارون ٽٽي پيون، علي جي جسم ۾ لوڏو ئي نه آيو. نظر ته ڪجان، چوندو پيو علي، تنهنجي عمر منهنجو تجربو، مان زندگي جنگين ۾ گذاري آ. مرشد علي فرمايو، وانا الذي سمت لي امي حيدرا. حضرت علي فرمايو، جيڪڏهن تون بهادر آن، هن شينهن جي امڙ به نالو حيدر رکيو آ. بلند آواز سان. مومن مبارڪ پنهنجو علي آ، مومن مبارڪ پنهنجو علي آ، هٿڙو کڻي چئو چئو پنهنجو علي آ، جنت انهن جي آ جنهن جو علي آ. چئو نه سبحان الله. اسان چئن يارن جا غلام، بلند آواز سان، اسان چئن يارن جا غلام. محبوب سبحاني سيد عبدالقادر جيلاني رحمت الله عليه فرمائيندا، الله تبارڪ و تعالي هر جڳهه تي چئن کي چونڊيو آ، هر جڳهه تي الله چئن کي چونڊيو آ. وڏا نبي به چار، فقه جا امام به چار، بزرگي جا وڏا سلسلا به چار، سلسلا به چار، وڏا نبي به چار، محمد جا يار به چار، وڏا ڪتاب به چار، قرآن ۾ اکر به چار، حديث ۾ اکر چار، محدث ۾ اکر چار، مفسر ۾ اکر چار، حج ٻه قسم، هڪ تمتع ٻيو قران، تمتع ۾ اکر چار، قران ۾ اکر چار، آذان ۾ اکر چار، مسجد ۾ اکر چار، امام ۾ اکر چار، مصلي ۾ اکر چار، آذان ۾ اکر چار، مولوي ۾ اکر چار، سراج ۾ اکر چار، جنهن جو چئن سان پيار ته ٻيڙو ئي پار آ. امام الانبياء محمد مصطفيٰ صلي الله عليه وسلم جي محبت کان سوا نه هت چاڙهو نه ات چاڙهو. سياڻا چوندا آهن ٽن سببن جي ڪري محبت ٿيندي آ، پيار ٿيندو آ. گهڻا؟ ٽي. يا جمال جي ڪري ٿيندي آ، يا ڪمال جي ڪري ٿيندي آ، يا احسان جي ڪري ٿيندي آ. نظر ته ڪجان، ڪمال منهنجي محبوب سرور ۾ آ. صبر جو ڪمال منهنجي پيغمبر ۾ آ، شڪر جو ڪمال منهنجي پيغمبر ۾ آ، پيار جو ڪمال منهنجي پيغمبر ۾ آ، سچائي جو ڪمال منهنجي پيغمبر ۾ آ، احساس جو ڪمال منهنجي پيغمبر ۾ آ، پيار جو ڪمال، صداقت جو ڪمال، عدالت جو ڪمال، سخاوت جو ڪمال، شجاعت جو ڪمال منهنجي پيغمبر ۾ آ. دنيا بڪواس ڪندي آ، جي ماڻهو وڃي چنڊ تي پهتا، ملا اڃا قصن مان ڪونه نڪتا. تڪڙ نه ڪجانء، تون سادو آن، تون پاڳل آن، توکي پتو ئي ناهي. مان مثال ڏيندو آهيان، سادا، دنيا چنڊ تي پهچي وڃي، اها ترقي ڪهڙي آ؟ ترقي اها چئبي جو چنڊ محمد جي قدمن ۾ آيو آ. اگر ڪنهن جڳهه تان پٿر مان پاڻي نڪري پوندو، وڏا تبصرا هلندا. مان چوندو آهيان، ترقي اها ڪهڙي آ؟ ترقي اها چئبي الله حضور جي آڱرين مان پاڻي جو برمو وهايو آ. ڪمال به اسان جي محمد ۾. بلند آواز سان، سهڻو ته محمد هيڏو آ. اما آزادي فرمائي، يوسف نبي جي حسن تي باسارن عورتن هٿ ڪٽيا ها، باسارن عورتن هٿ ڪٽيا ها. اما ٿي فرمائي، جنهن آسا جي محبوب محمد جي زيارت ۽ ديدار ڪيو، عرب جا مرد ڪونڌر پاڪ ماڻهو قربان ٿيا ها. نبي سين جو هڪڙو صحابي آ، سادو صحابي آ. پير ذوالفقار نقشبندي خطبات ۾ واقعو آندو آ، سائين ڏي آيو، سائين هفتي کن ۾ منهنجي شادي آ، دعا گهرو ته الله آساني فرمائي. نبي سين مرڪي ڪري فرمايو، جيڪا زال وٺين تو ڏٺي اٿئي؟ ها هو به سادو وري شام جو سڌو سهري جي در. چي پنهنجي ڌيء ڏي ڪا، مون کي سائينء چيو آ. ها بابا. امام الانبياء محمد مصطفيٰ جو مقصد اهو نه هو. سڄڻ خوش طبع جي انداز ۾ فرمايو، نظر گجا، اهو به منهنجو محمد جو صحابي آ، چوندو پيو آ، يار شرعي پردو آ، ڪهڙي ڳالهه ڪندو پيو آ، غربت جو زمانو آ، ڪکان مان گهرڙان، الله اڪبر ڪبيرا، ان نياڻي جي ڪم ڪنن تي جملا پئجي ويا، ابي کي چوندي پئي آ، ابا خبردار ٿجانء، اڳتي نه ڳالهائجانء، جيڪڏهن سائينء جو حڪم آ ته ٻاهر اچڻ منظور آ. بلند آواز سان، اهي منهنجي محبوب محمد مصطفيٰ صلّي الله عليه وسلّم جا صحابه، بهرحال منهنجو سائين ايڏو ته سهڻو آ، نبي جو صحابي آ، ابو رافع رضي الله تعالٰي عنه عربي جو چوٽي جو شاعر آ، صحابي ٿو فرمائي، مان ڪيئي مرتبا ارادو ڪيو آ، محمد جو ديدار ڪيان، محمد جي زيارت ڪيان، پنهنجا روڪيندا پيا آهن، ابو رافع تڪڙ نه ڪجانء، محمد جي چهري ۾ جادو آ، محمد جي ڏسڻ ۾ جادو آ، محمد جي ڪردار ۾ جادو آ، محمد جي طبيعت ۾ جادو آ. ابو رافع ٿو فرمائي، مان کي ضمير پيو ملامت ڪري، ابو رافع سادو نه ٿجانء، تو وٽ به عقل آ، جيڪڏهن محمد سچو نبي آ، ڪلمو پڙهي غلام ٿجانء. ابو رافع ٿو فرمائي، مان به ايندو ڪيو آ، اڃا امام الانبياء سان مليو ته ناهيان، ججهو ديدار ته ڪونه ڪيو آ. ابو رافع ٿو فرمائي، پري کان پيشاني تي هٿ ڏئي، ائين جو محمد جو ديدار ڪيو، ڌڪ ئي لهي ويا، ايندو آيو، سوال ئي نه ڪيومانس، بيعت ڪري محمد تي ڪلمو پڙهيو آ. بلند آواز سان، سچو نبي آ، نبي جو صحابي، نبي جو صحابي آ، عبدالله بن سلام اهل ڪتاب جو چوٽي جو عالم آ. صحابي ٿو فرمائي، مان کي خبر پئي ته سائين جن مڪو ڇڏي مديني اچن ٿا، مان ڏاڍا ڏکيا سوال ياد ڪيا. اچي محمد، پرکيان ته سوال ته ڪيان ته جيڪڏهن منهنجي سوالن جا جواب ڏئي ويو ته پوء محمد الله جو سچو نبي آ. حالانڪه مان مثال ڏيندو آهيان، ابا سوال به اهڙا ڪيائون جي مون ڪا ڄاڻ ملي نه، ناجائزي سوال ڪرڻ شريعت ۾ ناهي. ها سائين، پر اڄ جيڪي چوندا آهيون نه ابا، پوء هر ڪو دل جو بادشاهه آ، هر ڪنهن کي آڏ وڏائي آ، ڪو ڪنهن کي ڪونه ٿو مڃي. پوء مان ائين به چوندو آهيان، جنهن ۾ وڏائي ناهي رب جو ولي آ. ڪاٿي لکيل آ؟ قول الله جو قرآن سورة فرقان بيٺي آ، فرمايو وعباد الرحمٰن الذين يمشون علي الارض هونا علي الارض هونا واذا خاطبهم الجاهلون قالوا سلاما. جنهن ۾ وڏائي ناهي رب جو دوست آ. ۽ ٻي نشاني الله ٿو فرمائي، منهنجي پياري ٻانهي جي اهي جاهل بحث ڪندو نه قالو سلاما سلام ڪري نڪتو ويندو. پر اڄ اونڌو جهان آ وا ڪو سوال ڪري نه جيڪڏهن ملان جواب نه ڏنو پوء قيامت قائم ٿي ويندي. چي ملان کان اهڙا سوال ڪيامانء جو پگهر ڪڍي وڌامانس ڏي هان جواب ته خبر پئي ها. سائين ثناء الله جتوئي رحمة الله عليه پني وارا واقعو ٻڌائيندا مولانا عبدالله چانڊيي جو مان ٻڌائيندو آهيان سنگت کي ڇو ته صوفي ملن جي ڀيڻي ڪونهي سمجهو ٿا نه پوء سائين ٻڌائيندا ته نواب شاهه کان مان تقرير ڪري موٽيم ريل ۾ منهنجي سواري هجي همراهه ڪئي تنقيد چي مولانا عبدالله وهابي تون آن ها وا عبدالله چانڊيي سان کهڻ معنيٰ ککر کي ڀتر هڻڻ سمجهو ٿا سائين ٻير وارن جو به استاد هو سائين چانڊيو صاحب رحمة الله عليه چوٽي جو عالم هو. پوء سائين فرمائيندا هو اڳيون ويٺو هجي مان اوريون ويٺو هجان. پوء سائين جن کي فرمايو سوال سر وارو ڪجانء جي ڪيئي بي سرو ته اهو مهٽو ڏيندومانء جو گهر تائين ڪن مهٽيندين. سمجهئي نه ڀا. هن کي به کٽي کنيو چي مولوي صاحب سوال سر وارو آ. پوء همراهه ڀر ۾ هو چي ان کي اٿايم چيومانس تون هيڏي آ ته هڪ ٻئي کي ڏسون نه. آيو ويٺو چي منهنجو سوال اهو آ ته سني ۽ سوئر ۾ ڪهڙو فرق آ گهري پيو پادر کائي نه. چانڊيو صاحب حاضر دماغ ماڻهو هو، سائين چيو ان جا جملا اهي ڪڍڻ مان ائين ئي گراهه ٺاهيومانس. چي مولان هي ڇا آهي؟ چي اهو جيڪو ڏسين ٿو پيو ڇا آهي؟ چي هي ڇا آهي؟ چي فرق صرف گراهڙ جو آهي. چي ڪيئن؟ چي تون سوئر آهين چنڊا مان سني آهيان. چي مولان گار چي بس ڪر ته پادرن سان ڳاڙهو نه ڪيان اهو سوال آهي. ابا سوال ڪو جائز و ناجائز جنهن مان ڪو شرعي فائدو ٿئي نه اجايو سوال. نبي جو صحابي عبدالله بن سلام ٿو فرمائي، امام الانبياء محمد مصطفيٰ اچن ته مان محمد کان سوال ڪيان. بلند آواز سان صحابي ٿو فرمائي، جيئن جو منهنجو سائين ويجهو آهيان، جيئن جو نبي جو ديدار ڪو ته سوال جو ئي ڪم لهي ويو. پنهنجو پاڻ کي به چيو، عبدالله بن سلام هي محمد جو چهرو آ ڪوڙو نٿو ٿي. بلند آواز سان. سهڻو منهنجو محمد ايڏو آ. الله واري عجيب جملا جوڙيا منهنجي هڪڙي محبت آ بلند آواز سان. سوين سهڻا دنيا ۾ پر منهنجو محبوب ٻي شيء آ. بلند آواز سان. ڀلي بجليون ڏين تجليون اها جهلڪار ٻي شيء آ. ميرا محبوب ڪيسا ٿا ڪوئي قرآن سي پوڇي. بلند آواز سان ڏاڍيان ٿو سبحان الله. پتو پيو ڪمال منهنجي محمد ۾ آ، جمال منهنجي محمد ۾ آ، احسان ته وري ايڏا مڪي ۾ آ، امت يار مديني ۾ آ، امت يار بدر ۾ آ، امت يار طائف ۾ آ، امت يار حنين ۾ آ، امت يار معراج تي آ، امت يار جنت ۾ آ، امت يار ويندي ويندي به امت کي وساريو ناهي. جيڪڏهن تون سائين جي غريبي تي نهاريندين ته محمد الله وارث پيو نظر اچي، جيڪڏهن امت تي نهاريندين ته محمد امت جو ڀرجهلو ۽ وارث پيو نظر اچي. بلند آواز سان جيڪڏهن امي تي نظر ڪندين ته ڪائنات ۾ محمد جو ڪو استاد ناهي. جيڪڏهن وري استاد تي نهاريندين ته شاگردن کان دنيا، محبوب جي شاگردن کان دنيا خالي. ناهي، چئو نه سبحان الله بلند آواز سان. حضور جا صحابه منهنجي سائين سان ايڏو ته پيار ڪندا، واقعو علماء کان ٻڌندا آهيو، نبي جو صحابي آ، عشاء واري نماز منهنجي سائين جو پويون پڙهندو آ، الله اڪبر ڪبيرا، ايندو ته پاڻ آ، ايندو ته پاڻ آ، جڏهن ويندو آ ٻچو آ هٿ کان پڪڙي ڪري، اکيون بند لڳيون پيون آهن، گهر وٺي ايندو آ، فجر جي نماز تي ايندو آ، پٽ هٿ کان پڪڙي سڃ ۾ وٺي ايندو آ، نظر ته ڪجان، ڏينهن جو ٽيم آ، حضور جو صحابي مليو، يار تنهنجي نظر ته ٺيڪ آ، نابين بڻجي ڇو ايندو آ؟ صحابي چوندو آ، جڏهن مان عشاء جي نماز سائين جي پويان پڙهندو آ، نبي جو ديدار ڪري اکين کي بند ڪري ڇڏيندو آ، صبح جو جڏهن نماز تي ايندو آ، وري مان اک کوليندو آ ته سائين جو ديدار ڪندو آ، منهنجي تمنا اها آهي، پهرين نظر هجي، محبوب جو چهرو هجي، آخري نظر هجي، حبيب جو چهرو هجي. بلند آواز سان اهي منهنجي سائين جا صحابه بلند آواز سان امام الانبياء محمد مصطفيٰ صلي الله عليه وسلم جي غلامي ڪر، هتي به ڪاميابي آ ته اتي به ڪاميابي آ. بهرحال منهنجو موضوع آ منڍ وارو عزيزو جهنم جي باهه کان بچڻ جي لاء جيڪڏهن چارو آ ته رب جو قرآن آ. کول رب جو قرآن. مرشد علي ان آيت جي تفسير هيئن ڪئي آ، يا ايها الذين آمنوا قوا انفسڪم واهليڪم نارا. الله ٿو فرمائي اي ايمان وارؤ! بچايو پنهنجو پاڻ کي ۽ پنهنجي گهر وارن کي جهنم جي باهه کان. جهنم جي باهه کان بچڻ جي لاء ڪنهن هٿيار ڪنهن لانچر جي ضرورت ناهي، جهنم جي باهه کان بچڻ جي لاء اگر چارو آ ته الله جو قرآن. مرشد علي ٿو فرمائي پنهنجي ٻچن کي ادب سيکايو، پنهنجي ٻچن کي شرعي دين سيکايو، ڇو ته حقيقي علم به هي آ. حقيقي علم، حقيقي علم هي قرآن وارو علم آ. براء الله تبارڪ و تعالي امام الانبياء محمد مصطفيٰ صلي الله عليه وسلم جي سچي تابعداري ۽ غلامي نصيب فرمائي آمين ته چئو. نبي جي محبت کان سوا چاڙهو ئي ناهي، پوء جنهن جي دل ۾ رسول جي محبت هوندي نه قرآن جي دامن ڇڏيندو نه نماز جي دامن ڇڏيندو. اڄ عهد ڪيو ته انشاء الله نماز پڙهنداسين ۽ پنهنجي ٻچن کي دين پڙهايو ابا پنهنجي ٻچن کي دين پڙهايو. حقيقي علم حقيقي روشني هي آ. حقيقي علم ان کي چئبو آ جنهن جي روشني ۾ الله جي ڄاڻ ۽ سڃاڻ ملي. اهو علم ڪهڙو آ ابا؟ هي قرآن وارو. بلال پوک اها پوک جيڪا هتي به ڪم اچي ته اتي به. سياڻا چوندا آهن جيڪو هت پوکيندو اتي. سڄي دنيا ختم ٿي ويندي. بقا صرف رب جي ذات کي آهي. الله واري عجيب جملا چيا چئو نه سبحان الله. باقي گل نه رهي گا نا چمن رهه جائي گا باقي گل نه رهي گا نا چمن رهه جائي گا پر رسول الله ڪا دين حسن رهه جائي گا. هت جيڪو ماڻهو پوکيندو اتي. سائين حضرت علي سين جا جملا ضرور ناهي هزار سال ڪو زندگي جيئي گهڙي اهڙي گذاري دنيا صدين تائين ياد رکي. دنيا صدين تائين ياد رکي. سائين ٿانوي رحمة الله لکيو آ پنهنجي اولاد مدرسي ڇڏيو ٿا نه ان ۾ به اها نيت ڪندا ڪيو الله اولاد تنهنجي قرآن جي حوالي ڪئي ٿمانء رب منهنجي اولاد پڙهي پئي تنهنجي ذات پرچي پوي. ڇو ته جيڪو به ابا شرعي ڪم ڪيون ان ۾ نيت اها هجي ته الله جي ذات پرچي پوي. هتي صبح کان وٺي هني ٽيم تائين اوهان ويٺا آهو، مقصد ماني ڪونهي، مقصد اهو آهي ته الله ۽ ان جي رسول جون ڳالهيون ٻڌون، من الله جي ذات ريجهي پوي. ٻيو مقصد؟ سائين عبدالڪريم قريشي رحمة الله عليه سائين جي يوٽيوب تي مان هڪڙي تقرير ٻڌي، سائين جن جملا فرمايا، ڀلي احد پهاڙ جيڏو عمل ڪري، رضا رب جي ناهي ته ٽڪي جو فائدو؟ فائدو ابا؟ پوء مان هڪڙو مثال ڏيندو رهندو هان، پراڻي دور ۾ نڪاح جي موقعي تي امام آ، حافظ آ، قاري صاحب آ، حج هي، محبت هي، سچايون، پوء مڙئي بزرگ ڀوڳ ڪندا، ابا تيل ختم ٿي ويو، تيل ڇا معنيٰ مال رکو. محبت هئي نه ابا. ها سائين هاڻي ته 500 هزار ڏيندي به ملن کي ٻرو ماڻهن کي ٻرو پيو چڙهي. هڪڙي جڳهه تي مان پنهنجي اسٽاف تي ويٺو هجان هڪڙو دوست آيو چندي وارو سائين چني صاحب جي مدرسي جو هجي. همراهه ڪڍي ان کي هزار ڏنا ٻئي چيو ڏٺئي ملان هزار رپيو هڻي ويو. ماکي ٿوري ڪاوڙ لڳي. چانهه پي به سڏ ڪيو مانس. بجو تون گهڻا ڏنس؟ چي مان ته ڪونه ڏنم. بجو ڏي هو تو ناسان تنهنجون ڇو ٿيون سڙن. ابا مدرسن ۾ ڪي امير ته جي چيڪو ڪونه ڏيندا، اهي توهان اسان جهڙا غريب هجن ٿا جن جي خرچ تي اهي تعاون سان مدرسا هلن پيا. سمجهو ٿا نه ابا. بهرحال پوء اڳي بزرگ اهي سوال ڪندا ها. روهڙي ۾ مان ڪنهن دوست جي پٽ جو پڙهيو نڪاح، مان چيو ابا زال وٺين ٿو تڙ ڪيئن لاهبو آهي؟ هن کي ڪاوڙ لڳي وئي، سائين تون وري تڙ جا فرض ٿو پڇين، بيعزتي ٿو ڪرين منهنجي. اڙي مان ڪهڙي توکي لٺ هنئي آ چنڊا، مان پڇان ٿو ته مائي وٺين ٿو تڙ جو طريقو سمجهاء نه ٿو اچي ته ٻڌائين نه چنڊا. چيائين سائين تون منهنجي بيعزتي ٿو ڪرين يار ويٺا آهن هيڏا. مان سمجهيم ته هن يار جي گاڏي به 5 منٽ پوئتي آ. ائين نه وا اسان ته ڪم کي هلايوسي. مانسيرا جو استاد هو عربي جو مولانا صفت صاحب رحمة الله عليه پٺاڻ. ڇو ته پٺاڻن جو وري دماغ پنهنجو اٿو. هاڻي هڪڙو ڪنهن ميسيج ڪيو هلي ٿو فيس بڪ تي اهو پٺاڻن هڪ ٻئي کي ڪيو آ. چي رمضان جو مهينو اچڻ وارو آ. چي پوء چي قاري صاحب اهڙو لئي ڏي جيڪو هڪ به غلطي نه وڃي. ته هو چيس ٿو پوء جبريل ڏي ڪال ڪر ته مٿو ڪو وٺي اچي. ڇو ته قرآن ته با درياء هئا غلطي ته ويندي نه. پوء مولوي صاحب جو نڪاح پڙهيو مدرسي ۾ ڪنهن دوست جو ان کي چئي با نڪاح پڙهائين ٿو سچ ٻڌاء نماز پڙهندو آن؟ چي نماز پڙهان مولا تون ڇا ڏيندين؟ چي الله ڏيندي مان ڇا ڏيندومانء چنڊا؟ ها با چي نه سائين تون ڇا ڏيندين؟ سائين چوندا مان چيومانس ابا 40 ڏينهن جماعت سان نماز جي پابندي تون ڪر انعام ۾ مان به مينهن ڏيندوسانء. سائين فرمائن پيا ته گهڻو عرصو گذري ويو، مان کان ڳالهه ذهن تون لهي وئي. گرمي هجي شام جو شبر تي ابو دائود جو سبق پيو پڙهايان، طالبن کي ويٺو هجان، مٿون آيو السلام عليڪم ورحمة الله، ابا وعليڪم السلام ورحمة الله، سائين مينهن ڪاٿي آ؟ اڙي هي مدرسو آ ڪو واڙو آ ڇا؟ ملان کان ناحق ۾ مال ڪڍندين تنهنجي بادشاهي آ. اسان جو استاد محمد پرل مهر فرمائيندو هو ته مولوي کان ناحق ۾ مال ڪڍڻ ائين آ مک کي تيل هڻڻ. مک کي تري لڳي ته بچندي؟ ڳالهايو نه ٿا. سائين چيو ابا مان چيو مان چنڊ توکي عادت پوي نماز جي مينهون مان رلن ٿيون ڪو واڙو آ. پوء جي تڪي چوندو آ سائين پوء تنهنجي به ته نيت ٺيڪ ڪونه هئي نه. تنهنجي به ته نيت ٺيڪ ڪونه هئي. چي مولا مان به هڙئي نمازون بغير وضو جي پڙهيون ٿمائين پڄ ڀلا. چوڻ جو مقصد ته عمل چوٽي جو هو، رضا رب جي هئي نه هئي ته فائدو فائدو نه ٿيو. جيڪو به ديني ڪم ڪيو نه با ان ۾ نيت اها رکندا ڪيو ته الله جي ذات پرچي پئي. بهرحال جيڪي مان جملا ڳالهايا اوهان ٻڌا. الله تبارڪ و تعالي پنهنجي بارگاھ الهي جي اندر منظور ۽ مقبول فرمائي. الله تبارڪ و تعالي سائين جن جي هن محنت کي هن گلشن کي. هن اداري کي رب سائين تا قيامت تائين آباد فرمائي جن دوستن سائين جن سان جاني يا مالي صورت ۾ تعاون ڪيو آ الله تبارڪ و تعالي دوستن جي ان تعاون کي پنهنجي بارگاھ الهي جي اندر منظور ۽ مقبول فرمائي الله پاڪ انهن دوستن جي مال ۾ رزق ۾ عمر ۾ زندگي ۾ ٻچن ۾ رب سائين برڪت جو فيصلو فرمائي الله مون کي به عمل وارو بنائي الله اوهان کي به عمل وارو بنائي هن ڀلاري جوء مان ٻيا ڪيئي لال لڏي نه پوڙهپ تي نه جوانيء تي نه سڏي نه جڏي، سراج موت پيو سڏي، آخر راهي راهه جا، آخر راهي راهه جا، اري مالي نه the گالي، هم ني بگاڙا هي ڪيا تيرا، يي چمن هي سير ڪرني ڪا، نه گهر تيرا نه گهر ميرا، زندگي باقي ملاقات باقي، وما علينا الا.